سلام زخبركم تخطاتلتي مدب هارموني خمي تخونون لهم زي مدب زي لومي زجمر زلو حدش مدبيو كلهم كم تذكروا أقلقلوت زينا ويكا هارموني أقلقلوتو أب زينان محبرا وحبريتاتاتن كم زينا غلانا نفلطينا العمان مقومن نايزي معكن زينا زخاء أب شودن بحفشو أب إيروبا أب تغلالا بزعبا زلو تغرينيا تزاربتي بزعبا من نبابرو زقاتمو محبراون كتباون كمون زتفلاليو نمن نبابرو زملكتو بقانقا تغرينيا زفنو وقعوي معكن زينايو أبزنا إلو معنتي مدب خم حدش مدب كم زتري وزلهم كنته هلاونا زبل مدب حدش مدب نتاعتاتو لنا أبز مدب زي زتفلاليو أرستات كابتغل محجي بزتفلاي ملكوعو زغاربو كخونيوم بفلاي أبزي نغربو مدبات بزعبا غطبا يهون محبراوي كمون منقستات أبلعلي سدتنياتات بحفشو أبلعلي من نبابرونا زو سنو وسانتاتن زي تقبرو مزنعتتاتن بعد مزنعت تمركزهم زي تمحلالفو بوليتيكا وسانتاتن مركز بمقبار حفشاوي ناي حبريتان ناي كتع مدرخن كمون ناي محبار مدرخن كخوني كل جزء بسمون حدا جزء زغرب مدب كوينو نلومي كم مجمري مدب عنن خالد عبدون نزي مدب زي حزنا لكم كنقربينا التي حزنا يلوم معنت نقرب مدب كا خالد كلالينا يو بخلتين عندات قبابلنا كا التي حبريتا خن محلال فوينا إذا مدب زي بخلتينان وبخلقت أبالاتنا هارمون ميديان زكايد كهونيو نلومي حزنا يقربنا مدب كالد خلالينا يو أبتي تحسون هايتي وزيزولو قداي كانتاي كم زمثل كنكايدينا نباها خالد Thank you محاري غني لي خبرات تخطاتلتي أبزنا يلوم مدبنا همز محاري توزبولو حدا أقدس زعبا حيزنا مزينا لنا السوخاء أبشودن حدا بعال مزي ناي أنصار سنة عمراوي كوينات زقومتكال زكايدو مزنعة تقينو الزخاء ناي دقة منقستات أب وشتي شودن زلو زيقاتاتهم بخمي منقدي صلوان مفررهن يكايدو سللا بخمه يكايدو زبل صبصاب ناي حمشت هاجرات مالت سوغا ايران تشاينا اريتريا راشيا كومون تشاينا زلوا حمشت هاجرات صبصاب وصيلو ابز حلفه ورح زوصه امنا ارترا زملكت غداي ازي اقداسيو نتخاتاتلتنا ازي يقدسوم يزبلنا يرس سلازخونه اتنا ارترا زملكت شنخ ابزخونه قربينا ابت تحستون ايت بتلفزيون مدبنا خا اب تحتي نت منشاتيهم كتنبوبو بملوت فايلا ونقدفلكم هنا سلازي ابزر استزي مسحاو محاري بحبار كنا كنلا زبولون او تلعيلم زلوا اقدست نتبتا بغمي معلتاوي هيوتنا يتنكفنا ابز حدش تجمير زلو مدب هلا كنا هلا وانا زبلكا نخمزي يومن كالوت اقدست نبلو مارستات حيزنا نابخم خنمص مخنا خمز حاو محاري امتو زبوليو حججن زلو من زاربولو زلنا تصحف دياسبورا او بوفركان فرون فريم عند ماكتي زبل دياسبورا ابسد زلو حزبن بوفركان صلوا كاب نايدغ حيلتا زبليو زغاني خمس بالكو حمشت زصنعوا سبات علو نتي بعل مز وكيلهم ايفار ايكمان اوسكار المن ماريا انكويست كارولينا ليندن ارون لوند زباليوم زمصنعت زغيرمو زغا مصنعتاو نغير سلازخونه ناي حدا وغن وسيلكا غل زغيد يكونه تي اب تفالالي منچታት تموكيسوم زغربو سلازخونه اب تزرزر مساعتنا تحستو نايتو قريب زلو انتايو بخميك نتخطاتلتنا يقدسهم كنزاربو لينا نابخا محاري يوا كبرات تخطاتلت مدبنا زي حزنا زلنا رئستي بعينتو فلي زبليو دحر حجي نقربو مع استخاء بعين نقفتا كنا تهلاونا كما يكم زخنه ابز مدب زخطو كوفيا كمين عنا نبر أبشوده نخونا أبكال هاجرات أوروبا توم تغرينيا تزاربتي بحفشو إرتراويان كوبون إثيوبياويان بفلاي كأن زوان قاز زاربو حبرة السب كما يمزنور ناي بحق دينا عنا نبر زلنا أبزي زلنا يو هاجرات
ጸጋታት ናይዛ ሃገራት ናይ በሐቅ ዲና ንጥቀመሉ ብሕግ ዲና ንኸይድ ነቲ ገዲፍና ዝመጽና ሃገራት ዘለና ምትእስሳር እንታይ ይመስል ዘለና ምትእስሳር በአወንታዊ መልክዑ ዲና ንጥቀመሉ ኣብዚ ንቕመጦ ዘለና ዓድታት ዝብሉን ካልኦትን ጉዳያት ብብዙሕ መንገዲ ክንትንክፍ ኢና እሱ ጥራይ ኣይኮነን ከምኡውን ብዛዕባ ማሕበራዊ ህይወትና ኣተዓባብያ ቆልዑ ኣተሓሕዛ ፋሚሊ ኣተሓሕዛ ሪሌሽን ወይ ከዓ ርክባትን ዝምድናታትን ኣብ ሓዳር ይኹን ኣብ ካልእ ኩሎም ብዛዕባ እዚ ጉዳይ ዝኾኑ ብምሉኦም ብዛዕባ እቲ መንግስቲ ከም ዝኻልድ ክብሎ ዝጸንሐ ብመጽናዕቲ ዝተጸንዑ ሰነዳትን ካልኦትን ምርኩስ ብምግባር ናይ ብሓቂ ክንዛረበሉ ኣግሂድና ከመይ ክኸውን ኣለዎ እንታይና ከነበርክት ዘለና እንታይና ክንፈትሕ ዘለና ዝብሉ ጉዳያት እውን ክንሪኦም ኢና ብፍላይ ከዓ ፖለቲካሊ ብዛዕባ እቲ ገዲፍናዮም ዝመጻና መንግስታት ከመይ ገይሮም እዮም ኣብ መዓልታዊ መነባብሮና ዝትንክፉና ዘለዉ እንታይም ዝገብሩ ዘለዉ ዝብሉ ሕቶታት ካባና ሓሊፉ እውን ፖለቲካዊ ፍልልያት ኣብ ተንቕመጦ ሃገራት እውን ብኢንስቲቱሽናል መልክዕ ዝተጸንዑ መጽናዕትታት ይወፁ ስለ ዘለዉ ነዚኣቶም ንቕሓት ናይቲ ሕብረተሰብ ትግርኛ ተዛራባይ ንምዕባይ ዝኣክል ሎሚ ጀሚርናዮ ዘለና መደብ ነዚ ክመስል እዩ أمنا يلوم معنتي مدب كم توي حاونا خالدون ناب عمق زبالة انتاين تاير استاتي حيزو زلو بزقود دايزق نبلينا بزرزرات وخا خلتين عندها تقابلنا خن كيدينا خالد انتاي زرزرات حيزو خمزلو زي مالا سابينا عندتات خمز غوما بفلاي ناسي بزعبا ايرترا زملكت قود داي وزي زلو نابو بغدتا خن كيد ولا تي دوكومنت اب قد سالسان حموشتنا توفتنا ايرترا زملكت قود داي تي قدام هاي ازيو بقطر درجة خقد السخل نتقاتلتنا اب عسران حد استقبرت صاب قطر حزب ايرترا 3.6 مليون مخانو ابناي ديمقراسي اندكس بهالكا كوادادرو 180 هاجرات مبل 180 درجة خمزلو حد استعصوه اوتوكراتي سرعات مخانو ابزي تي تغليص زلو ابتي مستر استحاحز نجر كندخاني تي ناي ايرترا سرعات اب دياسبورا زلو ايرتراوያን ድቋጻጽረሉ መንገዲ እተቀዳማ ያገባብ እቲ ናይ ክልተ ኸሚቲ ዝበሃል ክፍሊት መኻኑን እንደገና ምስኡኻ ናይ ስለያ ምንጭታት ሓበሬታ መርከብ ዝጥቀመሉ ጸቕጢ መፍረራ ከምኡውን ስድራቤቶም ኣብ ኤርትራን ዘለው ብፍላይ ሬሳ ንምስዳድን ኣብዚ ገርም እዩ ማለት ሓደ ወግዓው ናይ መንግስት ቤት ጽሕፈት ንመስደድ ሬሳ ኤምባሲ ክልተ ኸሚቲ ኸፍል መኻኑን بخمس الجوابات كيروخا أبعد خبرون زخدو كي كفلو خدو خمسة كل زبل سقط خمسة الله باسبورت خاتحدث انتخونكا قدين كتكفل كم زلك زخلو نايت سقط مني ميكانيزم كا زتتصنع مخانون كابز تفليخا نتوم نايت سرعة دقفت زبالو هاجراونت بزبل باترياريزم بزبل أو ميتولا ويكا لوياليتي أمون مخان صحابو مخان نمفتار نزي فيستيفالن سميناراتن كمون فيستاتاتن دادالو بخمس منقدي نتوم دقفتي كم زحزم نتوم تقاوم تخي ترفه إلو تصحيفو اللبزي نتوم تقاوم تخي ترفه أمارات سيئنهم جدا بتي تسرع عزتكمولو ناي جنزب ناي ملأخ منقدي تتكيمهم كم زلوكو نزي أغمي تولو كابتي أقد داسي حدث أبصاب أبزي واتي زولخا 16 مئتاويت كابهز بإرترا أبسدت كم زلو أزي بزح قصري 16% نايت هاجر أب سدت كم زلوا أزي تبصع بعوضي والله حدا خزرزرو خلوا نتمنى شتات قديت أم الله وقد محجي تجبر مصنعتي تي باك جراوند مأتوز خونا بريسيرش كله صحيفهم ده حرايقن بزرزر أتنكندي السرعات زقات أزرلن من قدي زبالو النتبتات حدا بحدا قوميت أمالو حدا خابو من البات حو محارب عمقات كزارة ولو تغيلخا بزعبا كنترول أوفر فرينينغ الشركان محبراتن أبيات خريستياناتن كما يجيرو تمنقستي قوات أزرو بو بيلوغا نتوم أبالاتو ناي بي اف دي جي أبزسي بتعمي أزي نتخطاتلتون كقرم زغيل إري لايف إري بلاد زبالو سبات فتنا قتلت كم حسوز نبورن
نعو زفشلو فتنة قتلت كم زلون أبز تتصحيف الله كان محجون كافتي إمباسي حدا أو سر حساب كم دسوقو أو أنت قليت له زي أزيم بزحت كاب كل تشحن 10 سلستن سقع خل تشحن 10 تحمشتن أبز نبرة جيزي نزل نبرة ناي فتنة قتلت نتقامتي تبهالو أبزي أو تيولو أبز تجبر بأسي 150 سبز تأسرلو كل تشحن إسران كلتن زقات أما قليت والله بفلاي كأبتغى 4 نتبخل تحاد زبل بأبيات خريستيانن بفورينين بمحبراتن أبيلو كما يجيرو تي PFDG ويانج PFDG زبال أكل كنترول كم زقبر قليت والله من البات أبز محاري مستي ناينوي عمتات تمكرن مززي صعب زبلا زلون كتب له تدل نجارت الله هو من البات انتايو كلنا هم نفلطو بزي صعبون بجبو تتغيسو سنة المحجي بإرتراويان نحنا خم غازيتنياتات أبز حجر تقمتي أبز حجر وقعوا غازيتنياتات كوينا ننكسر كن بلوزس أنا حنا تي بتجرين ياخذ بلوزس أنا حنا بقانقو أشودن بفلاي قاب بمسرعة ملقع زغربة شبوط زغنة كنته هلاويو بزحت ناي إرتراويان محبرات أب شودن بزلو قواماوي زغنة مسلات ناي مقابن محبر ناي مقبارن مسلات تتكيمن زغما محبرات دارقا مبزحتن تن محبرات ناي إرتراويان مس إمباسي ركب كم زلوون مس إمباسي ركب جيرنكا كاب جنزب مقاب سلوا محدار سلاو نتفتات مقبار نسبات احليفكا نتس نايت سرعات نايس اللي محور كم زهبو نتي سرعات نزيئتن بقبو كم زتقملن ابز مزرعت زي بقبو بچبوتن تسنيدو قريب الله لعلغلو خا ابيات خريستيانات ون كاندي نايسلوا نايت سرعات ابلع سدتنياتات نمغبار زتقملهم منجتات ناي مفررح منجتات ناي سلاو نتفتات منجتات جنزب ناي مقاب منجتات ناي سرعات ناي زي حقاو زور جنزب زخونو محبرات كم زلو بچبوط ابزي مزرعه زي تغليسو الله لعلغلو خا قاليهم محبرات ويكا متخابات ناي إرتراويان زتفلالي اسمات تواهيبهم نعبنت كم زي خالد كبلو صنح بلاد إرتريان زبحال ناي منسيات منقسقاساتن محبراتن غيركا اب نفس قتلتن كالوتن قدات كم زي اتوا زي سند زي بملكع صحف اقرب له لعلغلو خا ابز وانزي عمل العالم لعلي حدنت بشدشته ويكا 16% خاب حزب إرترا اب سدت ينبر سلازلو بفلا بشودن ابز قربا غيزه عقبا زحاتو سغ 48 تنشح زبصحو ناي عقبا مسل تواهيبهم زنقسقسو ويزقمطو إرتراويان አለው ንሳቶም እቶም ኣብዚ ዝተወልዱ ዘይሐወሰ بعقبا زتوهبو ጥራይ ከም ዝኾኑ ጸብጻብ ብፍላይ ካ ስጋዕ 31 ታሕሳስ 2021 ዝወጹ ጸብጻባት ዘመልክትዎ ነገር ኮይኑሎ ካልእ ብዛዕባ እዞም ዕቁባ ተዋሂቦም ዝቕመጡ ኤርትራውያን ከመይ ይቕመጡ እንታይ ዓይነት ስነልቦና ኣለዎም እንታይ ዓይነት ምትእስሳር ምስ ኤርትራውያ ምስ መንግስቲ ናይ ኤርትራ ኣለዎም በናይ መንገዲ ኣይኖት ማሕበራት ኣይኖት ትካላት እንታዮም ዝገብሩ እንታይ ዓይነት ፌስቲቫላት ንኣብነት ዝግበሩ ባህላዊ ምትእኽኻባት እቲ ስርዓት ብኸመይ ከም ዝጥቀመሉ እዚ ብተረጋጋሚ ካብቶም ኮሮናው ንገልጾ ዝነበርና ኣብ ደገ ዘለው ናይ መንግስቲ ኤርትራ ውክልና ዘለዎም ኤምባሲ ቆንስላት ዲዮም ዝኾነ ይኹን ዲፕሎማሲያዊ ስራሕ ዝቐነዐ ዘመዝግብዎ ወይ ዝፍለጥ ናይ ዲፕሎማሲ ይኹን ናይ ቆንስላዊ ጉዳያት ስራሕ የለን ዳርጋ መብዛሕቱ ኣብ ጸጥታውን ነቶም ኣብ ስደት ዘለው ኤርትራውያን ጽልዋ ናይቲ መንግስቲ ንኽህልዎም ብብርቱዕ ዝሰርሕሉ መንገዲ ምዃኑ እዚ ኣብዚ ሰነድ እዚ ብመጽናዕቲ ቀሪቡ ዘሎ እዩ كما يمزو صرحو ناينا يقبابي تقومو ناينا يحقاوي كنا تهلاو ناي محبراتنا إرتراويان يمزمزو زولو أبزي بمزرعتي قريبو زولو قداي كخوني حدا خبتي زي سند زي برقز بمنقس شودن حقاو أكال زولو ناي سنو لبونا خوينات نمكوز صار بمبال بفلاي كاقاب ناي دقا حيلتات
ዝኣመሳሰሉ ዝመጾም ሓደጋታት እንታይ ከም ዝመስልን እቶም ኣብዛ ሃገር ዝቕመጡ ስደተኛታት ኣብዚ እንታይ ተሳትፎ ኣለዎም ኣለሊኻ ሓደ ግቡእ ዝኾነ ኣፍልጦ በኣፍልጦ እዚ ሃገር ንቕመጦ ዘለና በኣፍልጦ ዝምርኮስ ፖሊስታት ስለ ዝወፅእ በኣፍልጦ ዝምርኮስ ሕግታት ስለ ዝወጾ ካብቲ በኣፍልጦ ተጸኒዑ ቀሪቡ ዘሎ እዩ ስለዚ ንሕና ኸዓ እቲ ቀሪቡ ብዛዕባና ዘሎ ነገራት ወይ ካብ ዛዕባቶም ኤርትራውያን ኣብነት ብዛዕባ ጉዳይ ኤርትራ ኢና ንዛረብ ዘለና ካልኦት ሃገራት ከም ትኻልድ ዝበሉ 5 ሃገራት ኣለዋ ንሳቶም እውን በብወገኖም እውን ነዚታት ዝልዕልዎ ጉዳይ ክኸውን ንሕና ናይ ኤርትራ ጉዳይ ኣልዒልና ንዛረብ ኣለና በቲ ሓደ ወገን ሃርሞኒ ጉዳይ ኤርትራ ትግርኛ ተዛራቢ ሕብረተሰብ ስለ ዝኾነ ኣብ ጉዳይ ኢትዮጵያ እውን ትግርኛ ተዛረብቲ ተኾይኖም እውን ከልዕሊ ምክንያቱ ዕላማ ናይ እዚ ሃርሞኒ ትግርኛ ተዛረብቲ ብምዃኑ ስለዚ እንታይ ዝብል ዘሎ ሰነድ እዚ እንታይ እዩ ትሕዝትኡ በየኖት ዓይነት መጽናዕትታት እዮም ተረጋጊጾም ዘለዉ እንታይ እዩ ክትሳዕብን ክመጽእ ዝኽእል እንታይ ዓይነት ሕግታት ክመጹ እዮም ካብዚ መጽናዕቲ ዝብሉ ምናልባት ካልድ ኣብኡ ተወሳኺ ሓበሬታ ክህበና እዩ ወል ምናልባት እዚ ጸብጻብ ሓደ ናይ ሽወደናዊ በዓል መዚ ስለ ዘዳለዎ ንሽወደን ጥራሕ ከይመስለና ንብሙሉኡ ኣብ ኤምባሲታትን ማሕበራትን ኣብ ሙሉእ ዓለም ዘሎ ብኸመይ ከም ዝቋጻጸርዎ ዘርኢ ኮይኑ ኣብዚ ንኣብነት ተገሊጹ ዘሎ ናይ ሆላንድ ኣብነት ተገሊጹ ኣሎ እቶም ኤር ላይፍ ዝበሃሉ ንላዕለዎት ሰበስልጣን ናይቲ ስርዓት ክመጹ ከለዉ ቦዲጋርድ ኮይኖም ዝሕልውን መኻናቶም ሓደ ክንፊ ሓውሲ ወታደራዊ ክንፊ PFDG ሚሊሰን ኢሎም ኣለዉ ንዑ ኤር ላይፍ እዚኦም ኣብ ሓደ ኦፊስ ኣብ ሆላንድ ሓዊ ከም ዘንደዱን መኸዓ ተቃወምቲ ዝበልዎም ሰባት ብዙሕ ሽግር ከም ዝፈጠሩን እሞ ካብ ብዙሓት ናይ ቀትለት ፈተነታት ካብ መንጎ 2013 ስጋ 2015 ከም ዝፈተኑ ኣብ ገጽ 39 ተገሊጹ ኣሎ እዚ ከዓ ኣብ ሆላንድ ዝተገብረ ነገር ምዃኑ ከምዚ እንዳበለ ገሊጹ ኣብ ድሕሪኡ ዝኸይድ ጉዳይ ምናልባት ሰብ ሸለል ኢሉ ዝሪኦ ግን እቲ ዝዓበየ ናይ ስለላ ማሓውር ተባሂሉ ቀሪቡ ዘለዉ ኡንደርሬተልስ ኢንሄምትኒንግ ማለት ስለላዊ ሓበሬታ ምእካብ ዝጥቀሙሉ እቲ ናይ ጣዕሳ ዝበሃል ደብዳቤ ምዃኑ ኣብዚ ተገሊጹ ኣሎ ዝኾነ ይኹን ካብቲ ሃገር ብዘይ ሕጊ ዝወፀ ኣብ ደገ ዝነብር ሰብ ናይ ጣዕሳ ፈርም ዝበሃል ኦንገር ስፕሬቭ ዝበሃል ናይ ጣዕሳ ደብዳቤ ኣብኡ ሓበሬታ ናይቶም ሰባትን ኣበይ ኣለዉ እንታይ ይገብሩ ኣለዉ ከመይ ኣለዉ ዘጻሪሉ ኩነታትን ሓበሬታ ኣኪቦም ከዓ በቶም እቲ ስርዓት ዝጥቀመሎም ካነላት እቲ ሓበሬታ ናብ ውሽጢ ሃገር ከም ዝበፅሕን እዚ ከዓ ዝኾነ ፓስፖርት ከተመልክት ተኾንካ ገለ ዝነበረ መንግስቲ ሽወደን ነዝሪኡ ንኤርትራውያን ከድኩም ግድን ፓስፖርት ምፁ መንነትኩም ከም ግድን አረጋግጹ ምባል ከም ዝገደፎ ከም ዘየገድድ እንታይ ዳ አትሊስት እቲ ተጸቢዮም ክወስድሉ ዝኽእሉ ኩነታት ክኸዱ ከም ዝኽእሉ ዝብል ዘቕረብዎ ኣሎ ተዛዕበየ ኻላይ 4.2.3 ከንሪኢሎም ወደለው ቁጠባዊ 200 ዝበሃል ዲያስፖራ ፓርላማ ናይ ሽወደን ክልተ ጊዜ ከም ደቀረበ ሞሽን ደው ንኽብል ግን ናይ ሽዑ ናይ ፍትሒ ቤት ጽሕፈት እንታይ ኢሉ እዚ ከም ሓድሽ ሞሽን ቀሪቡ ክቀርብ ዝግብኦ ነገር ኣይኮነን ሕግና ኣይፈቅድን እዩ ሓደ ሰብ ኣብ ክልተ ሃገር ግብሪ ክኸፍል ኣይግባእን እዩ ብመሰረቱ ኣብዚ ኣገዲድካ ገንዘብ ከተኸፍል ካብ ሕጊ ወጻኢ ስለዚ ነዚ ፍሉይ ሞሽን እውን ዘድሊ ኣይኮነን ብምባል እቲ ኩልኩል ምዃኑ ምስ ገለጸ እቲ ኤምባሲ በትናቱ ማሕወራት ገይሩ ኖ ወለንቶ ዝኸፍልዎ ደለው እምበር ተገዲዶም ከም ዘይከፍልዎ ኢሉ አርጊመንት አቅሪቡ ከም ዝሓለፎ ንዑ ግን በዚ መንገድ እዚ ኣብ ዓመት እቲ በኤርትራ ዘሎ ስርዓት ካብ 300 እስከ 400 ሚሊዮን ዶላር ከም ዘእቱ ኣብዚ ጸብጻብ ኣውጽኦም ኣለዉ እዚ ከዓ ልዕሊ ዳርጋ 3/4 ናይቲ ባጀት ናይቲ መንግስቲ ናይቲ ሃገር ምዃኑ 300 እስከ 400 ሚሊዮን ዩኤስ ዶላር ኢሎም ኣቅሪቦም ኣለዉ እዚ ኩሉ እቲ ጸብጻባት ዝኸይድ ሴኩሪቲ ካውንስል ካልኦት ኩሎም ዝገበርዎ ጸብጻባት በብሓደ ራእየ ዕለቱ ሰዓቱ እቲ ጸብጻብ ካበይ ተመርኪሶም ከም ዝበልዎ ማዓስ ቀሪቡ ከም ዝነበረ ኣብ ፓርላማ ብዝርዝር እውን ቀሪቡሎ ካብተን ቀንዲ ማሕወራት ተባሂለን ዘለዋ ብኣብያተ ክርስቲያን ብማሕበራት ብሽርክ በዝፎሬኒንግ እንደገና በፌስቲቫላትን ፌስታታትን እንዳገበረ እንደገና 200
زناي تعساز بحال كل حبريتا مأكبن سللاو نجارات مكيادن مخانو بعبيو باسبورت زوج باسبورت زحدث كله تجديدو كم زخفل كم زجبر ولاون نبعد رئيس أخذ تسددون جدا كتكفل كم زلكا زيتات كله بزرزر تقوميت له كم زعينة صعبات وزي حدا خبتي أجد داسنة بمحاري سب تقاطعتنا زي جبروا وين إحنا ونقطع دين جبرا انتايو سب عقبة حتيتو عقبة هو أبغى تهاجر كله تصوت خيماتون بسلام بنتعنت نخنبرني زوهابه أبزجن ننوح زخدا أبزون قليت عمله إذا فيستيفال على نورز ستوكهولم زكايد إسران حمشتنا عمت كم زكايدون أب حدا فيستيفال أب كل تشعن 14 3 مليون كرونر كم زقتو أبزون تقليت الله أجي أب حدا فيستيفال كم وقتو غلو الصوت زقتو وزلو خا نبت سرعات channelize كم جبروا اتمسمرات نايجنزب مترح للعفون بحقه ومن قدي كم زي كونه زيتات كله ندات رأي أبزون اتناي ريميتانس زبال نايجنزب ملأخ نابو ناب هاجر توم بحوالا من قد زخود خلا توم تسرعات زقاطات صاروا مخانون السوقة صاب حبريتها مأكبة خبز تقاملو نتي زغيد زلوا خناتات نتي أبز ماتيو ستيل وحسنا دي سمع أبز ماتي خلوا بمحير نايت هاجر أبناتو بوليتيكا مأتاو نزي 5 جيرم مصنع تقريبا تخون أب مجرشاون كنزاربو لينا قريبا ما زلوا حسابات له أبو تحساباتون أقدسنا تسعنا لعلينا زين أبزي عقبة رغيب كاب تخدول لقيته نتزلوا من قستوا أكلات تزرخوا كاي عقبة ملوك كم ديكونه سقطات كم دلوا بتزوا وار من قدي تسرعات نتي بولنتا يمز قبرو زلوا زبلوا زلوا نجر بخمي من قدي قبرهم زلوا تي تتقاوم يكون زبهال زنبر أكل لحني ترف من قستش ودن بناتو خيلاتات أصنعوا زوم صاب جن سبكم بوخلالو نعاز ملكت نعايز ملكت نقول عندنا زملكت حبريتها كابتن بحالته وتيو نحنا خمسنا بتقرينيا غيرنا نسينا خير قربنا يقولنا أتليس تجودن زنبو كمان أتيهم ببنك فلتن ككاتات نكب أب كم زجن عبو قدو لا خاطري ولا تشودن زنب بسب إذا خمس وتسع خمس الله مكتتال قليل لذي إذا خمس عينة عقدست نجارات كم تسخله سب انتهي خونا الله فلت بغمي من قدي بتخرستيان بغمي قطعات أرن الله مسجد قطعات أرن طوين بغمي قطعات أرني محبرات بغمي قطعات أرو أبزسي قرمي زبلكا تلفزيون مدبات بمقبار بتن محبرات جيروخا أب كبابي سللا بمكياديلو يقولتو لازم أعرفن ديم زكاة اللوم زفلتوا تتقاما يزبها الأكل تيجي قال له بأجرنا زبل الأكل كمان زتجبر فتنا قتلتاتن قلن بمنجستاو أكل سل زي فلتو كن ديم ما يفلتني لازم زوم خمس زخود زلوجن سلمنتاي ما أعرفهم ودوس حزلو سب أبتزدع عقول له هجر وحسنات كسمعه انتاي كجبر له كم زع عين السراحات مستسرحة توم نزنا جرز قبل يكون زبل أكلات تي وحسنات كسمعه زكبا حبرة سب مستزم الكوتا أكلات بغربا سريحو زغنا تعتزي زي كتصلله زغنا تعتزي دوز بلو نجر سبات وحسنات كسمعه أب عقبة زيتات كي تجبر سلزترفه منقستش ودن زعجز ولا منقست خمس ترياد لها نبها قرم سميستر زخدو فقادم مسحبدو كان زبها الحقتات زمت زلو نتي زتوهب عدلات سبات يشكعلو لولون بقبو يتقاملون سلازي اللوي قاليو كندي شجر وريدو ولا بزخينو أبغستي لاب شجر زلو قاليو خا كم شجرينيا مسيو قلنا وين داخله بس حزم متصبو سللا وحبريتا خبصحنا بسللا ومدايرون كأتو خمس خيل ريخا معرق ندي سقات مخانو تي إذا عقبنا منقست خندز صنيعين تقريبا كابو خن إحنا أنت هنجبر لنا لك كسر حل زلوي مثلا هو قال من البات أبتي أجابب سلوانا يتمنقستي أقداسي نحنا ننورز لنا نبرس لزخنة أب بتسبنا ديو أب حدش تمسيهم عقبة زحتو اليوم أبزون ننوي حجيزة زتقمطو اليوم زغبرو أمانغو إرتراويان زغبرو ناي بوليتيكا من قصقاسات انتاي كم زمثلنا بنت دارغام زبزح إرتراوي انت عب جيزة درجي يخون انت عب زحج وان يخون بعقبة زنبر زلو خمخانو متن نزي تي سرعات وي عب إرتراو زلو منقستي كم زتق أملو يو عب زمترعت تقليسو زلو
نعبنت ناي فستيفال قداي كمزي خالد كالعلو زصنحه اتي فستيفال اب تحت منتاي زامسله ነገር ይዝግበር نعبنت እቶም ነት فستيفال ዝውድቡ ናይ መንግስት አካላት ንመንግስት ሽወደን ክነግሩ ኸለው ናይ ባህሊ ትንሳኤ ናይ ባህሊ ምትእኽኻብ ኩሎም ኤርትራውያን ደቆም ቤተሰቦም ዝራኸቡሉ መድረኽ እዩ ዝበሃል ግን እዚ ኩላህና ኤርትራውያን ዋላቶማው ዝሳተፉ ይኹኑ እቶማው ዘይንሳተፉን ንፈልጦ እዩ ተሐቂ ኩሉ ይኮነን ዝሳተፍ ዝኽልከሉን ከይተረፈ ከምዘለው እዚ ኸኣ ብሕጊ ሽወደን ብጣዕሚ ዝተኸልከለ ከም ምዃኑ መጠን ብፍላይ ከዓ ማሕበራት ናይ ሽወደን መሰል ተጠቂመን ነፃ ዝኾና ማሕበራት ኢና ኢለን ኣብ ሓደ ዴሞክራሲያዊ ክብርታት ዘለዎ ዓዲ ዝነብራ ማሕበራት ንዝኾነ ይኹን ናይ ባህሊ ንጥፈታት የካይድ ኣለኹ ዝብል ማሕበር ንሓደ ክእትዋ ንሓደ ከውፅኣ ኩልኩል ምዃኑ ሓደ ካብቲ ዝግበር እዩ እንታይ ዳ ይዝግበር ኣብቲ ፌስቲቫል ዝብል እዚ መጽናዕቲ ዝመልሽዎ ኣሎ ሓደት ናይ ሃገራዊ ሓርበኝነት ዝብል መንፈስ ኣጓሂርካ ነቲ ሰብ ናብኡ ከምዝ ኣቱ ምግባር ብኡ ከምዝ ንጸል ብኡ ከምዝ እከብ ብምግባር ኣብዚ መጽናዕቲ ብግቡእ ጭብጥታት ቀሪብዎ ዘሎ መጽናዕቲ ኮይኑ ኣሎ ካልእ እተን ማሕበራት ይኹና እቲ ብዝዓዲ ዘሎ ኤምባሲ ይኹን ናይ ስለያ ኣካላት ዝተዋፈሩ ብሽም ማሕበራትን ብሽም ኣብ ዝዓዲ ዘለው ናይ ምውዳብ ናይ ማሕበር ናይ ምግባር መሰላት ተጠቂሞም ዝኸዱ ዘለው ኸ ብዝተጸንዐ ጎስጓስን ብምግዳድን ተጠቂሞም ነቲ ሰብ ንመንግስቲ ከም ዝበደለ ጌርካ ናይ ጣዕሳ ከም ዝፍርም ጌርካ ምድፍፋዕ ዝግበሩ ነገራት ኣለዉ እዚ ኸኣ ኣብ ዓዲ ኣብቲ ዕቑባ ዝሃበካ ሃገር ብጣዕሚ ኩልኩል ዝኾነ ገበን ስራሕ እዩ ነቲ ዕቑባ ዝሓትት ብሰላም ንኸይነብር ትገብሮ ምጭንናቕን ፀቕጥን ጥራይ ደይኮነ ናይቲ ሃገር ፀጥታውን ትትንክፍ ከም ዘለኻ እዩ ምክንያቱ ፍሬማን ደማክት ዝብልዎ ዘለዉ ወይ ናይ ወፃኢ ሓይሊ ኣብ ሓደ ልዑላዊ ግዝኣት ናይ ሽወደን ሕግታትን ዴሞክራሲያዊ ክብርታትን ብምጥቃም ንዕቑባ ዝተዋህበ ሰብ ብምፍርራሕ ብምግዳድ ዝተፈላለዩ ነገራት ምግባር ማለት እዩ ካልእ ምፍርራሕ እዩ እዚ ምፍርራሕ እዚ ብብዙሕ መንገዲ ከም ዝፍጸም እዩ እዚ ሰነድ እዚ ተገሊጹ ዘሎ እቲ ምፍርራሕ እንታይ እዩ ሓደ ብስድራ ቤትካ እዚቲ ልኡም ወይ ከዓ ሚዩክ ዝኾነ ብሽወደን ዝበሃሎ ብሉስሉስ ኣገባብ ጌርካ ታይ ገደሸካኻ ምስ መንግስትኻ ዘይትዕረቕ እንዳተባህለ ዝግበር ናይ ምስኻፍ ነገር እንተዘይ ኮይኑ ምፍርራሕ ምንጻል ዝኣመሳሰሉ ንዕቑበኛታት ከም ዝበጽሖም ከምዚ ዓይነት ሓደጋታት ከም ዝበጽሖምን ካብ ኩሉ ነፃ ርእይቶኦም ከይህቡ ከይንቀሳቐሱ ዝተፈላለዩ ካልኦት እቲ ዕቑባ ዝሃቦም ሃገር ዘፍቅዶ ዴሞክራሲያዊ ናይ ሰብኣውን ውልቃዊ መሰላትን ከይጥቀም ምድሃልን ምፍርራሕን ዝኣመሳሰሉ ብእኩብን ብንጹልን ሰባት ከም ዝደሃሉ ምግባር ካብኡ ሓሊፍ ተሪፉን ከምቲ ዝበልናዮ ዓንተወይ ዝተፈላለዩ ናይ ቅትለት ፈተነታት ዘካይዱ ኣብዛ ዓዲ ዝቆሙ ማሕበራትን ናይ ዝዓዲ መንበርን ሕጋዊ ፍቃድን ዘለዎም ባእታታትን እቲ ስርዓት ከም ዝጥቀመሎም ተገሊጹ ዘሎ ብልዕል ሁሉ ከዓ ኣብያተ ክርስቲያናት ብተደጋጋሚ ኣብዚ ዝተጠቀሰ ኣብዚ ሰነድ ዝተጠቂሰን ዘለዋ ብፍላይ ኣብያተ ክርስቲያናትን ማሕበራትን እዩ ዝብል እዘን ማሕበራት እዚኣተን ንሽወደናውያን ሕጂ በመጽናዕት ገይሮም ስለዝወጽሕዎ ተዘይ ኮይኑ ነዞም ዛረበሎም ዘለና ዕቑበኛታት ይኾኑ ኣብ ዝዓዲ ነዊሕ ዝተቐመጡ ኤርትራውያን ሓድሽ ነገር ኣይኮነን እዚ ነገር እዚ ቤተክርስትያናት እንታይ ከም ዝሰርሓ ንፈልጥ ኢና ማሕበራት ናይ ስርዓት ዝተጸግዓ እንታይ ከም ዝሰርሓ ንፈልጥ ኢና እንታይ ዓይነት ዘይሕጋዊ መሰታት ዘይሕጋዊ ፌስቲቫላት ዘይሕጋዊ ኣብ ዝዓዲ ንቆልዑን ንተማሃሮን ከምኡውን ንመንእሰያትን ባህልን ካልኦትን ጸጋታትካ ንኽጥቀም ኢልካ በቲ ከፈልቲ ግብሪ ዝእከብ ገንዘብ ማዕከል ዝወሃበካ ገንዘብውን ናብቲ ናይቲ ስርዓት ኣገልግሎት ናብ ዝኽንጠቕሶ ዝጸናሕና ኣገልግሎት ምፍርራሕ ጣዕሳ ናይ ምፍራም ናይ ዝተፈላለዩ ነገር ከም ዝዋፈር ቅድሚ ሕጂ ክግለጽ እኳ እንተጸንሐ ሎሚ ግን በመጽናዕቲ ዝተደገፈ ሕጋዊ ኣካል ናይ መንግስቲ ሽወደን ተዋሂቡሎ ስለዚ እዚ ኣብዚ ሰነድ እዚ ብግቡእ ተጠቂሱ ስለዘሎ ነዚ ብግቡእ ጌርናቶም ሽወደን ትፈልጡ ብሽወደን ወፂ ስለዘሎ ወግዓዊ ሰነድ ንዛረበሉ ዘለና ወፂሎ ስለዚ ሕጂ ካብዚ ነቂልካ እንታይ ክግበር እዩ እንታይ ዓይነት ሕግታት እዮም ክወፁ
أيناي بعل مزي نز قداي يزوريو سقوم تقوسد حلافنة زوهابو انتهاي خخ جبر زلوا أمنا حنا توم تقرينيا تزاربتي بفلاي كازان زارب الله زلنا رأسي نسخاتكم إرتراويان انتهاي كتجبروا خمزلكم انتهاي كجبر كمزلوا نزين مكلا خالوي نزين معك أفكار زين محبا أيقونن انتهاي دا نزز عينتو وسيزلوا نايوشتنا نجريو حق خايو مخنياتو توم بتعمي نفلت ويتمكرو زلنا كلهم إرتراويان ناي إرترا منجستي بوكيلاتون دقفتون انتاي كم زسرح حتسبيقنا نفلتنا حجيجن بمنجست درجة وسيسولا زلو مبار كنا تهلاونا فيت نفيت كن قط مخن كلالنا تاينا خنقبر زلنا مسباوين ديمقراطياون كبرتاتك كميم كزانا يزلو مسكونة تهلاونا خ تايز مسل زبل حطات نخري زجدد سند كوينو سلازلو هارمونون حلافنت هلنا انتاي تخونه تهلاونا انتاي زوت زلو بزعبانا ززرب زلو انت دا حق خوينو تقبلكا نتي غودلت زلو مرام انت دا غوغوي كوينو جن كنمغوتلو نخيل كونتات نو زي غوغوي كنبلو نخيل جن غوغوي ديو ايكونن سلازي እንደገና በመጽናዕቲ ይخا ተደግፉ ከምዝናይ ፕሮፓጋንዳ ወይ ናይ ዜና ስራሕውቲ ይኮነን ልዑል ክእለት ዘለዎ ማብዝ ጉዳይ እዚ ናይ ሓደ ሃገር ካዘ ይኮነስ ናይ ዝተፈላልዩ ሃገራት ተመክሮታት ተኣኪቡ ብጭቡጥን ኣብ ሓቅን ዝተመርኮሰን ኣገባባትን ምንጭታትን ዘለዎ ስለዝኾነ ሕጂ ንሕና ትኽንገብሮ ዘለና እንታዩ ነቲ ሓቂ ፊት ንፊት ገጢምካ ከመይ ጌርካ ነዚ ጉዳይ እዚ ክእለሉን ክዕረየሉን ነፍስና ሓራኽን ገብረሉን ብፍላይቶም ግዳያት ናይ ከምዚ ዝኾንኩም ነዚ ጉዳይ እዚ ብትኽክል መንገዲ ክለግስ ክኽእል ኣለዎ ምስቲ ዘለናይ ሃገር ክንተሓባበረሉ ንኽእል ኩነታት ዓቕምታት ናይ ፍልጠትና እውን ሓፍ ከነብል እንተዳ ኮይና እዚ ጉዳይ እዚ ብኩሉን ዝርዳእና ቋንቋታት ከነምፅኦ ስለ ዘለና ምናልባት خالد كريو زلخو ነገር ኣብዚኣ እንታያ እዚ ስወፅሎ ብፍላይ ብዛዕባ ኤርትራ ዝምልከት ጉዳይ እዚ ዘሎ መንግስቲ ኣብ ሸወደን ቅድሚ ሕጂ ብተፈላለየ መንገድታት እዚ ጉዳይ እዚ ብከምዚ ቀሪብዎ ዘሎ ከይቀርብ ናይ ገዛ ርሱ ናይ ሸወደን ፖለቲካውን ዝፈቅድ ኣይነበረን ሕጂ ግን ቶም ኣብ ስልጣን መፅዮም ዘለው ሓይልታት እውን ኩነታት ጸጥታኦምን ውሽጣዊ ኩነታቶምን ክፈልጡ ቀዳምነት ዝሰርዑዎ ከም ኣጀንዳ ስለዝኾነ እዩ እዚ ናይ ነዊሕ ዓመታት ንሕና እውን ክንብሎ ዝጸናሕና ወፅዩ ዘሎ እንታይ ክኸውን እዩ ሕጂ ኢሉ ንዝሓትት ሰብ خالد መብርህ ምንታን ክህበና ናብኡ ክሕልፋ እዚኣ thank you Mari ኣብቲ ጽሑፍ ኣብ መደምደምታ ገጽውን ዘንዝበልከያ ሕቶ ብጽቡቕ ኣቆሚጥወን ኣሎ كند علامة ناي إرتراويان أب دياسبورا ناي تغطي نجر كل التايليو دمديمو تقدماي أتي نتسرعات ناي مدقاف سنسلت كم زقت المقبارن السومالت كأني نتي سرعات قد صالنتو زوحز ريجيم ستابيليتيتن مالت نتر سرعات أب سلطان كم زقت زوحز إيكونومياوي أوتوت نمو حاس تباهيلو إيو خلتنا إرترانا يتغطي عنكيل زفت سميلو زي تتصنع خطنا على ويلو مغربا مزلو نعوم زسقوم كا وال ناي ترامب ناي بوتين فقر مالتي راشاسي أبراشا خوينهم ناي أمريكا مريشا تصولي مودو أي تصلوان مانيبليت جيرو مودو أي قبوروان كندي أكاتي عنيرو حجن تايبلو لو بزوم زطرنفهم زلو أكالات جيرو اتناي دقا حيلي أبوليتيكا وشتناي شودن كتصلوا خفتر خيل دي أكلن زي تصنع زل عود سلازغونا ختصنع على وزخا مغنياتو نتناتو كتصالنوتو تقند اسقا حج زل علامو كتصالنوتو خو حسن قصالنات ناي قطبو خو حسني قصال ختصنع زلو عودي الى ما قميتو زلو جن زياده نعوم كابانا لعل زغدسوم أبوليتيكا شودن زوم محبرات زياتهم صلوا خفترو زغلو لخناتات اللودو يلن تسرعات سي بو ما بيلو صلوا خفتر خلي زغ استوعدنا ينا قدم حجي امناي منتاي استوعدنا يو زبال زلو معرخ نديك نوع مخانو ابنت كون ناي داويت إيسا غداي لعل نيرو ناي داويت إيسا غداي اتي
ሶሻል ዲሞክራት ዝመርሖ ፖለቲካል ፓርቲ ብስልጣን ኣብ ዝነበረሉ ግዜ ኣብ መጀመርያ ቲስት ዲፕሎማሲ ዝበሃል ነገራት ተኣታትዩ ሳይለንት ዲፕሎማሲ እዚ ኣብ ኤርትራ ዘሎ ስርዓት ዲፕሎማሲ ይፈልጥ ገለብ ዘመድ የብሉ ገለ የብሉ ስለዚ ብሊቢያ ጋዳፊ ፍትንዎ ብቀጠር ይፍትንዎ ብገለ ይፍትንዎ ቀጥታው ኮንፍሮንቴሽን አቮይድ ይገብሩ ሚዲያ ጎስጓስ ደሓን ቀስቦሉ ብልዎም ነዞም ሚዲያ ሽዑ ካውት ሒዘ ዝብሎ ነበርኩ እንታይ ነት ስርዓት ስለ ዘይፈልጥ ወይምበር ከም ዝኽሰርሕ ኣይክእልን እቲ ስርዓት ሳይለንት ዲፕሎማሲ ይርዶ ዋጭዋጭ ዲፕሎማሲ ይርዶ እዚ ስርዓት እዚ ኣብ ዲፕሎማሲ ዓለም የለን ስለዚ ናይ ዳዊት ኢሳቅ ጉዳይ ናይ ፕሬስቲጅ ሕቶ ይነት ስርዓት ኤርትራውያን ኣሲሩ ንዳዊት ዘውፃሉ ምኽንያት ከመይ ገይሩ ይኸውን ገበኖም ናይቶም ዝተረፉ ኤርትራውነቶም ጥራሕ ክኸውን ማለት እዩ ስለዚ ኣይከውንን እዩ ንብልና እንታይ መፂ ሽዑ ፖለቲካ ለውጥ መፂ ራይንፊልድ ኣብ ስልጣን መፂ ሞደራት ዝመርሕዎ እሶም ባዕሎም ቶም ቲስት ዲፕሎማቲ ዝኽተሉ ዝነበሩ ሶሻል ዲሞክራሲ ንሞደራት ቲስት ዲፕሎማቲ ተኸቲልኩም ኢሎም ክነቕፎም ጀሚሮም ነቲ እሶም ባዕሎም ዝተኸተልዎ መንገዲ ማለት እዩ ዳሕራይ እውን ለውጥ መፂሶም መፅኦም እስቲል ከኣሶም ቲስት ዲፕሎማቲ ይኸዱ ሳይለንት ዲፕሎማሲ ስለዚ እቲ ንምንታይ እዩ እንተተባሂሉ እንታይ ነይሩ ኣብዚ ኣንጻርቲ ስርዓት ንጥፈታት ኣብ ዝግበረሉ ዝነበረ ቅድሚ ሕጂ ኣብዚ ከኣለዉ ናይቲ ስርዓት ደገፍቲ ሶሻል ዲሞክራት ማሕበር ኣለዎም ሶሻል ዲሞክራት ኣባላት ኮይኖም ዚ ማሕበር ሶም ካነቶም ፖለቲካውያኖም ክጸልዎም ናብቲ ፌስቲቫሎም ክዕድምዎም ቅድሚ ሕጂ እቲ ጋናዊ ሓውና ዝነበረ ኣባል ፓርላማ ኣብቲ ፌስቲቫል ወሲዶም ገለ እሱ ከዓ ናይ ሎቢ ስራሕ ከዓ ዝሰርሑ ከዓ ነይሮም ኦኬ እንታይ ማለት እዩ እቲ ብዝሒ ዘለዎ መን እዚ ብዚ ዝነብር ሰብ ሕጂ ክርዶ ኣለዎ እቲ ኣብ ሃገርና ዲሞክራሲ ፍትሒ እዚ ብዚ ዝነብሮ ዘለና ሰላም ንደሊና ዝብል ብቁሉ ተጠርኒፉ ነቲ ከባቢ ዘሎ ፖለቲካዊ ሓይሊ ክጸልዎ እንተኽኢሉ ቶም ፖለቲካውያን ድምፅኻ ስጋዕ ዝደለይ ግዜ ናትካ ኮንሰርን ከዓ ክሰምዕዎ እዮም ኣታ ድምፆም ከዓ ፓርላማ ተኣኪባ እሳያ ክትከይ ስለዚ እቲ ጽልዋ ናይ ምፍጣር ስርዓት እኳ ብናቱ ደገፍቲ ከም ዝፈጥር ተሎ ስኻ ነቲ ናይ ተዓዲ ዲሞክራሲ መሰል ተጠቂምካ ጽልዋ ክትፈጥር ኣድላይ ምዃኑ ሰብ ክርድኦ ክኽእል ኣለዎ እዚ ዝበሃል ዘሎ ንኣብነት እስኻ ስድራኻ ከይጠሚልካ ትሰዳ ገንዘብ ነቲ ስርዓት 300-400 ሚልዮን ኮይና ትበፅሐላ እዚ ከኣኒ ኩሉ ዘይሕጋዊ ስርዓት ኢኻ ኣብዚ ምናልባት ንገለገለ ተኸታተልቲ ከነመስግኖም ደሊ እንዳደወሉ ዝሕብሩና ዝነበሩ ኣብ ገለ ማሕበራት ናይቲ ስርዓት ውሽጢ ኮይኖም ወላ ሓንቲ ንጥፈት ዘይተገብረ ብሽም ፎሬኒንግ ገንዘብ ኣኪቦም ኣባላት ኮይነን ኣብኡ ቨርክሳሜት ስለዳረ ኮይነን እንድሰርሓ ሰባት ካብዚ ንዱባይ ገንዘብ ዘህድማ ከም ዘለዋ ኣብቲ ውሽጢ ኮይኖም ኣባላት ኮይኖም ዝሰምዕዎ ዝተነግሮም ሰባት ዝሓበሩና ፀብፃባት ኣሎ ዘይተሳተፈ ሰብ ኣብ ገዝኡ ከሎ ክንድዚ ሰባት ተሳቲፎም ተባሂሉ ብክትኣምኖ ዘይትኽእል ደረጃ ኦርጋናይዝድ ኮይኖም ፈቆዶ ከተማታት ከም ተመዝገቡ ደይፈልጡ ሰባት ዳሕራይ መንግስቲ ከምቲ ኣብ ጋዜጣ ዝወፀ ማለት እዩ እንዳደወሉ እንተሓተቱ ኣባላት ኣይኮኑ ኣይፈልጡ ሽሞም ኣብኡ ከም ዘሎ ከማን ኣይፈልጡ ስለዚ እዚ ከምኡ ዓይነት ነገር ክንከላኸል ተዘይክኢልና እሳቶም በበቀረባ ተኸታቲሎም መን እንታይ ይበልዕ እንታይ ሰት እንታይ ይገብር ናበይ ኸይድ ስለላው ሓበሬታ እንዳብፅሑ ከለዉ ንሕና ግን ነቲ ንነብሮ ሰላምን ቅሳነትን ክንሕሉ ክንብል ከማን ንኸምዚ ዝግበሩ ዘይሕጋውያን ተግባራት ደው ከነብል ኣይከኣልናን ዘለና ዝኻ እንታይ እዩ ከምቲ ኩሉ ሻዕ ንብሎ እዩ ኣብዚ ከለኻ ነቲ ብዚ ዘሎ ዝተዋህበካ መሰል ነፃነት ከይተጠቀምካ ብዛዕባ ኣዝዩ ርሒቑ ዘሎ ነገር ክትዛረብ ከተምፅኦ ትኽእል ለውጢ የለን ስለዚ እዚ ፅሑፍ እዚ ሓደ መበገሲ እዩ እቲ ዝበሃል ዘሎ ርኢና ያለና ስለዚ ካብታ ኣብነት ኣብዚ ትሪኦ እንታይ እዩ እዚ ምስ ፈለጠ መንግስቲ ኢሎም እንታይ ኢሎም ካብ 2000 ሜግራሆንስ በርከት ካብ 2021 ጀሚሮም ናብ ኤርትራ ኤምባሲ ኸይድኩም መረጋገፂ ኣምፁልና ምባል ገዲፍና ያለና ይብሉ ኣለዉ ኣነ ኣብዚ ዶኩመንት እዚ ኣብ ሜግራሆንስ በርከት ዌብሳይት እዩ ዘሎ እዚ ካብ 2021 ንምንታይ ምክንያቱ እቲ ስርዓት ናይ እቶት ምንጭ መእተዊ ይገብሮ ስለ ዘሎ ስለዚ እዚ ሓንቲ ጽልዋ እዚያ ካልኦት ሽግራቱን ኩሎም እንተፍሊጥና እቲ ስርዓት ብወለንታዮም ዝኸፍሉ ዘለው ኢሉ እንድሕር ዳኣስኻ ፓስፖርት ከተውፅእ ድዩ ሬሳ ናብ ዓዲ ክሰድድ ድዩ ከይከፈልካ ከይድን እንታይ ኢልካ ብወለንታ ይኮነ
እዚ ናይ ጻውጥ ሜካኒዝም እዩ ስለዚ እዚ ብደረጃ ሽወደን ጥራሕ ኣይኮነን ሰብ ክሪኦ ዘሎ ብደረጃ ዓለም ዘሎ በዚ ገባብ እዚ ስለ ዝኽተሉ እዚ ከዓ ሴኩሪቲ ካውንስል ዝገበሮ መጽናዕትን ካልእን ጠቂሱ ዝኸይድ ስለ ዝኾነ እዚ ተተርጊሙ ናብ እንግሊዝ ዲ ናብ ካልእ ቋንቋውን ተተርጊሙ ናብ ብዙሓት ክኸይድ እንተዝኽእል ኣዚ ኣገዳሲ እዩ ይብል እሱ እንተኢልና ምናልባት መሓሪ ገለ ተወሳኺ ንብሎ ነገር ተሎ ናባኻ ገድ ምናልባት እንታይ ክትንክፍ ዝደሊ ኣብዚኣ ኣነ እዚ ዝዓይነቱ መጽናዕቲ እዚ ዝዓይነቱ ዓቢ ሰነድ ክዳሎ ከሎ ሓደ ናይ ፖሊሲ ምቕያር ኩነታት ይበጽሓሎ ማለት እዩ እምበኣር እዚ ካብ ኮነ ተሓቂ ከምቲ ዓንተ ወይ ዝበልካዮ ነቲ ዘሎ ስደተኛ ፖለቲካን ሃገራዊ ረብሓና ይሽወደንን ንኽሕሎ እንተኾይኑ ናይ ደገ ሓይልታት እንታይ ከጽልዋ ክገብሩ ብሕጂ ዝጽናዕ እኳ እንተኾነ ናብኡ ገጹ ክመርሖም ይኽእል ኣሎ እምበኣር ረብሓታቶም ናይ ደገ ሓይልታት ብኸምዚ ክሕልው ካብ ከኣሉ አንጻር ረብሖም ዘሎ ናይ ምዕራብ ዴሞክራሲ ወይ ናይቲ ዘለዎ ሃገራት ዴሞክራሲ ኸ እንታይ ክገብሩ ይኽእሉ ዝብል ከምቲ ተቐስካዮም ኩነታት ግድነት እዩ ከስግኦም እዚ ከዓ ባህርያዊ እዩ ስነ ፍልጠታዊ ከዓ እዩ ካብኡ ብምንቃል እምበኣር እንታይ ክኸውን ዝኽእል ዝብል ሕቶታት ኣብ እኔ ክትንክፍ ደልየ ዘለኹ መጀመርያ ክትንክፎ ዘልየ ዘለኹ ሕቶ ወይ እውን ነጥቢ እዚ ሰነድ እዚ ስወፂኡ ኣሎ እዚ ሰነድ እዚ ብኣፍልጦ ዝተደገፈ ተቐባልነት ረኺቡስ ብመንግስቲ ፖለቲካዊ ውሳነ ተመሓላሊፉ ናብ ህዝቢ ተዘርጊሑ ጥራይ ዘይኮነ ርእሱ ዝኸኣለ ንኣብነት ኢሚግሬሽን በርከት ወይ ከዓ ጉዳይ ወጻእተኛታት ዝርኢ ቤት ጽሕፈት ነዚ ጉዳይ ሓላፍነት ተቐቢሉ ክሰርሓሉ ኣብ ከምዚ ዓይነት ንጥፈታት ዘለዉ ናብ ዓዲ ዝመላለሱ ኣብ ዛሃገር እዚ መጽኦም ፖለቲካዊ ዕቑባ ተዋሂብዎም ክነሶም ምስ ስርዓት ካብ ዝነኣሰስ ዝዓበየ ምትሕብባር ዝገብሩ ወገናት ክልሎ እዮም ማለት እዩ ሕጂ እዚ ጉዳይ እዚ ዘይሕጋዊ ንጥፈታት እዩ ብርግጽ ኣብ ዛሃገር ተጨቂነ ኣብ ዓደይ መንባር ሲኢነ ብሃይማኖት ክኸውን ይኽእል ብሄራዊ ክኸውን ይኽእል ጾታዊ ኩነታት ክኸውን ይኽእል ፖለቲካዊ ተሓሳስባኻ ክኸውን ይኽእል ኣብ ዛሃገር ብዕቑባ መልክዕ እንድሕር ተዋሂብካ እሞ ኣብ ከምዚ ዓይነት ንጥፈታት እንዳተሳተፍካ ናብቲ ዝመጻኻሉ ዓዲ ብዝተዋህበካ ዕቑባ ትመላለስ እንተኾንካ ዘይሕጋዊ ስራሕ ንጥፈታትን ባዕልኻ ትፍጽም ኣለኻ ማለት እዩ እዚ ከዓ ሓቂ እዩ እንታይ እዩ ኣነ ንኣብነት እንተደኣ ተጨውየ ተኣሲረ ተቐቲለ ክነብር ኣይከኣልኩን ኣብቲ ዓዲ ኢለ ዕቑባ ምስ ተዋሃብኩ ግን ናብቲ ከምኡ ኢለ ዝጠራዕኹሉ ወይ ከዓ ዕቑባ ዘውሃቦኒ ነገራት ዘፍርስ እንተደኣ ኮይነ ባዕለይ ነቲ ዘውሃበኒ ፍቓድ እውን ኣፍሪሰ ኣለኹ ማለት እዩ ለዚ ናብኡ እዩ ዝእቶ ዘሎ ኢሚግሬሽን በርከት እውን ነዚ ጉዳይ እዚ ንኸጽንዕ ሓላፍነት ተዋሂብዎ ስለ ዘሎ እዚ ጥራይ ኣይኮነን ነቶም ዕቑባ ተዋሂቦም ፍቓድ ዝተዋህቡ መብዛ ዓዲ ክነብሩ ፍቓድ ተዋህቦም ጥራይ ኣይኮነን ዝምልከት ከይዱ ንሃገራዊ ጸጥታ ናይ ሽወደን ዘስግእ ኩነታት እዩ ተባሂሉ እንተተገምጊሙ እውን ናይ ዜግነት ሕቶ እውን ብርግጽ ናይ ዜግነት ሕቶ ዜግነት ምምንጣል ሽወደን ካብ ዘይ ፈቕዳ ሃገራት ወይ ከዓ ቀዋም ሽወደን ዜግነት ተመሊስካ ናይ ምሕዳግ ኩነታት ዘይፈቅድ እኳ እንተኾነ ነቲ ቀንዲ ሕጊ ምርኣይ እውን ክጅመር እዩ ማለት እዩ ምክንያቱ ንሽወደናውያን እቲ ሃገራዊ ጸጥታ እቲ ብዛሃገር ተዓቂቡ ዝነብር ሰላሙን ጸጥኡን መነባብሩን ዴሞክራሲያዊ ህይወቱን ሰላሙን ክሕሎ እንተደኣ ኮይኑ ዝኾነ ይኹን ናይ ደገ ሓይሊ ዝተጠቀመ ሽወደናዊ ዜግነት ይሃልዎ ሽወደናዊ መቐበቲ ፍቓድ ይሃልዎ ዝርኡ ሕግታት እውን ናይ ምምሕያሽ ኩነታት ወይ ከዓ እቲ ኩነታት ናይቲ ሕጊ ንምቕያር ብፍላይ ከዓ ዜግነት ንዘለዎም ሰባት ማለት እዩ ንሕና ንፈልጥ ኢና ብዙሓት ኤርትራውያን ዜግነት ዘለዎም ኣብ ዓዲ ተወሊዶም ዝዓበዩ ጥራይ እኳ ደኣ ምስ ስርዓት እንዳተሓባበሩ እዚ ክጥቀስ ዝጸንሐ ንጥፈታት ዝነጥፉ ከም ዘለዉ ንፈልጥ ኢና ስለዚ እቶም ብቕንዕና ዕቑባ ተዋሂብኩም ኣብ ዛሃገር እትነብሩ ሰባት ነዚ ኩነታት እዚ ንምቕያር ክትቃለሱ ክትክእሉ ኣለኩም ምዚ ናይ ሽወደን ኩነታት እውን ክትርእይዎ ክትክእሉ ኣለኩም ምክንያቱ 00 ንኹላትና ዝጸሉ ጉዳይ እውን ስለ ዝኸውን ማለት እዩ ዋላ እኳ ሰበብ ብገበኑ ዝሕተት ብውልቂ ዝሕተት እንተኾነ ነፍሲ ወከፍ ሰብ ንሽሙ ግን
نتوم عقبة زجوبهم سبات نتوم زيجنت زجوبهم سبات نتوم نايب حكي بقنعنا من نبابرو من نبابرو صدرو من زمرح سبات جن يلو كموس لزلو بزخونة تعتزي بمبجاس زي منجس شودن أوصي وزلو السند انتقالنا خن التحابر انتقالنا نفلت أنا جر كن حبرن كن وصخلون مسكرنتنا قنهب انت زي كألنا خاء كاب كله خمسة زعينته زي حجاو نتفتات داونا نقارنا كن بتعمل زبالة يزقع نشودن ترايد كونه ناي جزار سخا سلامن من نبابروخان بمبال زبل ريكومنديشن وي كا مخرز لوي كالي بزعبا بتخريستياناتن كم تعنتو يزبلكو محبراتنا بزعد زلوي بزحات محبرات زي تساتفنا خنسنا بشمنا زشقطو بشمنا صحفو بشمنا شمنا زصحفو كم زلو بعلاتهم ونابز سند غليص امو سلازلو كم زتخاله متن اب نساتفون ناتون محبرات اتن محبرات انتاي نتفتات كم زقايدا انتاي فاينانساو صبصاب كم زلوون زتاكب ገንዘብ ናበይ كم زبله زعمساسلو بزحات ጉዳያት ክራአዩ ክኽእሉ ኣለዎሚ ብተመክሮናትና ኣነ ዲ خالد ዲ ኣብዛ ዓዲ ነዊሕ ጌርና ጥራይ ዘይኮነ ነዚ መንግስቲ ኣብ ኤርትራ ዘለው ነቶም ኣብዚ ዘለው ኤርትራውያንን በሰላም ክነብሩሉ ዝኽእሉ ነጥፈታት ኣብ ምምችቻውን ዝዓበየ መንቀሳቀስ ከነካይ ዝጸናሕና ከም ምዃንና መጠን ብዙሓት ማሕበራት ኣብዛ ዓዲ ዝተዋሃበን ቢድራግ ወይ ከዓ ሓገዝ ዝተዋሃበን በባህሊ ዲዩ ብትምህርቲ መምሃር ቆልዑ ዲዩ በኻልእ ዝኣከቦ ገንዘብ ዲዩ ካብ ኣባላት ዝተኣከበ ገንዘብ ዲዩ ምርኩስ በመግባር ናብ ዓዲ ክንሰዶ ብዝብል ምኽንያት ዝገብሩ ማሕበራት ከም ዘለው ኩላህና ንፈልጦ ሓቂ እዩ ስለዚ ንፈልጦ ሓቂ እዮም ሎሚ ብመጽናዕታዊ ጽሑፋት ክይገሩ ብሓደ ሕጋዊ መንግስታዊ ኣካል ወፂኡ ዘሎ እሞ ንሕና እዚ ሓበሬታ እዚ ኣስኒቕና ኣለና ምናልባት خالد ናይ መወዳእታ ቃል ዝህቦ ቅድሚ መወዳእ ናይ እዚ ፕሮግራምና ዝህቦ እንተለዎ ኣብዚ መጻ ቀጻሊ እውን ብዛዕባ እዚ ጉዳይ እዚ ምስ ካልኦት ብዛዕባ ናይ እዚ ሰነድ እዚ ብግቡእ ዘንበቡ ሰባት بفلاي كان إحنا كم إرتراويان تجرينيا تزاربتي أبز هاجر زي كلته عبالات بايتوزو خوينهم أبز وانزي بتروتا زلوا إحواتنا آياتنا نسلو زلوا نساتهم حقش ودن كما يزسر حزس وصيله تايز خون زبل عتاتون أبز ما دبنا بزخنهم صوم تسفا علنا نلومجن نخالد نايمود أتقال هيبنا معزو ما دب كنجبر thank you محاري من الوقت انتهى يتي حدا مجال الشعب لازدلي نزي صحف الزخارب بخلوا بزح زقاتهم زنبوبو نجارات كله سلازخيل بزعبازي أفلت عمون من الوقت نحنا خم جازتينيات نزقو دايزي متيو نعرز بخاب مغرب زحلفة كال زيادة ترى خم زي نبرنا توم زغرب وينزل صحف الزحفو كونتاكت غيرنا نعوم أبزي أمتينا خن حتى له نخل كونتاكت كم فتنينا الساتهم تي زهوبنا حبريت ترجمنا ون أب زكاتات نبتم تخاطرتنا خلنا بصحهم في التنينة زي قدام أي معرف كوينو أبزجن أمتجر شعبال زلوا انتايو سبب هاجور من بارسينو أو هاجور تسديد ماتيو أبز نبرر لجزية خات مليسكات تعطي بقص المفقد نايتنا جبو مسألتنا دي مفلات لزخونة تخصاب حجز زخونة نجار كوينو له بدها الحججن سبات أتليست نتحن ساب زنبروا هيوتهم سلامن قصانتن كنوروا نتي كله زغبر زي حقاو نغرات اب كبابي خازلوها دوز بلو خناتات انت زي لكن لاخيما غمدي حمحر انتو يزلو نبر ان مجمريا غيزي ازوم حجب سلطان متيم زلو بوليتيكاويان زيغنتون كسحبلو زخيل كل جراوند خفتر الله زبال نغر مصالو ازغا نتوم زي سوني زيغنت وسيدم ربع تكيت اير كوريصونا بعد بصيحم زموصو نعومون كصلو سلازخيل ازي نتزغيد زلو بوليتيكا ندا ترداكا نتتهاجر كفتر زخيل صلوا ندا ترداكا تسرعات صباح نغو قصالي يكونن كلغسيو سرعاتات كل شيء على جستيهم اتي زنبر جنا مجرشا نتي اب هاجرو سلام سينو منبر سينو اب سدت مسيون دقو نابرو بسلام كنبر عدل توهيبو جنكا نابتناي تسرعات مسارح مخان زغيد زلو از زوت زلو صبصابات ناتو ملخت سلازلو اتي زنبره خمت زنبره خص سلازيكونه متنقع كد
ዝካየድሉ ምዃኑ እቶም ቋንቋ ሽወደን ትኽእሉ ሰባት ከዓ እቲ ሊንክ ኣብዚ ስለንፍንወልኩም ኣብኡ ኣትኹም ከተንብብዎን ክትርእይዎን ኣብ ከባቢኹም ከምዚ ዓይነት ሓበሬታታት ኣብ ዝወፅሉ ግዜ ከዓ ተገዲስካ ንዓና እውን ክትሕብሩና ኣገደስቲ ትብሎም ነገራት ንሕና እውን ከነቕርብ ኢና እስኹም እውን ነዚ ሓድሽ መደብ ኩነተ ህላወና ዝበሃል ንዑ ዝምጥን ትብልዎ ርእስትታት ከነቕርበልኩም ትደልዩ ክትሕብሩና እንዳተላበና ከም ልሙድ እቲ ኮመንትኹም ኣብ ታሕቲ ጻሓፉልና ንሕና ኣገዳሲ ዝበሃል ኣብዚ መደብ እዚ ኩነተ ህላወና ብዙሕ ክቐርብ ዝኽእል ኣርእስትታት ዝሓሰብናዮ ዝተዘራረብናሉ ኣሎ ንኹሉ ኣርእስትታት ብግዜ እንዳሃብና ክንምለሰኩም ኢና ንሎሚ ግን ኣነ ኣብዚኣ ዛዚመ ኣለኹ መሓሪ መዕፀው እንተጌርካ በዚኣ ክንፋንዎ ኦኬይ كبرات تختاتلت مدبنا بزي حدش مدب كنت هلاونا عجيبكم كتكونوا تسفى جبر إن لو ما عند زدالنا يو مدب أب جوداي ناي كنتات سدتنيا تاتن بفلاي كان هيدا حيلتات ويكا من قصات أب شودن أب بداية سفرة مجد بيلهم زوجروه أبزي أغاين رسع خمسي عم أو مدب زبلنا يو أبزي مدب زي ترايزو كونه زتفل عليه خالقات جودات بغالي عند زيك العالم النزارة واللو مدب خوية كنت عن تويز بالكو كالمحجز سنة مدباتنا أو حبريتها أب زينة أب محبراوي هوتن كالوتن زعم ساسوليون نيرو لو مجن قرب تي ناي أقراربا مدبناون لعلز بلا خوينو أب فيت مسحكن كونة اللوانا كن زوجات مولو مدب خوني أنت حالة حاولنا زبلو أب info.harmonymedia.sa ملأختاتكم كتصدلنان ريتاتكم كتبنان ويكا أبزي مدب بفلا مدب كونة هلاوة تلعيلهم كزربوا اللوم بخمزي أجباب تبلوهم كا حبرت عطوبنا لا تلاوخو نلومي زدالنا مدب بزودينا لنا سلام لحقني